ربا يا عمري، ايش فيك حزينة يا قلبي؟ معتز هرب البيت. معتز هرب من البيت؟ ايوه. كنت أحسبك تحبينه. لا، فرحانة انه هرب. ايوه الصراحة. اها، يلا صدمتيني يا ربا، أحسبك تحبين أخوك. من راح؟ مش عرفني. أنا هنا. أنت شفتيه يوم هرب؟ ايوه. ليش ما مسكتيه؟ ما أعرف. ليه ما قلتي له أخويا لا تهرب؟ والله ما أحبه، خلاص خذي. يعني أنت فرحانة إنه هرب عشان أصير أنا أدلعك؟ ايوه. طيب ومعتز؟ لأنه هو طيب. أصغر واحد. تعرفين الأمهات يوم. يعني أنت تشوفين إني كنت أدلع أكثر منك؟ ايوه. فعشان كذا أنت فرحتي يوم هرب. ايوه. سمعت صوت، يمكن خياله. إيش الصوت؟ إيش قال الصوت؟ مرة ثانية؟ معتز. معتز لا ترجع. لا لا. ترجع. أنا هنا. وين؟ هنا. تشوفيني يا ربا؟ لا. هنا. I feel his presence. طب انت سعنونة. طيب والله اني ادلعك دلع ما صار ولا حصل. ايوه. كل يوم تتصل علي I تقولي swear I ماما. am my mom's favorite. Ew, mom, ew. Wait, delete that. I just made a sound of my mouth and it sounded like a fart. لا قمر قمر. No, it's like, do you تعرفون down ورينا كذا. No, كيف. it sounds, I can't make it. بس you went to بالصفح ولا أي شيء، فصح، صفحة. صف الصف. في الصف، بعدين you make a sound يعني في فمك، بعدين يجي، بعدين it sounds like a fart يعني أيوة، صوت عرفت، زي عرفت. ايوه. ايوه خلاص. ايوه. It happened just now. It's I'll so delete it. It's so embarrassing. I'll delete it. Really, it's fine. I don't care. It happens. Yeah, okay، اذا ما تبغين امسح خلاص. It's fine. خلاص معتز هنا، خلاص. جت الثانية. معتز. لا تورينا وجهك، بصور. يو بسم الله، نسمع زي ضحكته. It's like he's بسم الله. here. يما خفتي. أمي شوفينا. اوه. Wow. لا تخافين، بسم الله، ولو ضحكة زي ضحكته. Wow. لا تخافين يا بنتي، لا تخافين. ما تبغين يرجع؟ لأنه هو ال favorite، تعرف إنه favorite. تخافين انه يرجع وارجع ادلعه؟ أيوه. إن أنتي اوعدك. كل الأمهات they feel bad for like the youngest kid. يعني كيف تقولين feel bad بالعربي؟ يعني بشعور، يعني يرحمون اطفالهم إيه الصغار. يرحمون أكثر. خلاص. It's fine. خلاص معتز هنا، خلاص. انت تبغين اشتري لك مرسيدس الحين؟ It's such a girl car. It's such a like a teenage girl car. I want it. خلاص تصوير، ابغى. I'm خلاص معتز هنا. جت الثانية. معتز. لا تورينا وجهك، بصورك لأن شكلك يجنن عشانها ما هي حاطة مكياج. شوفوا بالله على طاولة الطعام. Oh my god, you're doing the trend. شوفوا عشان تعرفون رؤى كيف انها ما شاء الله أنا منظمة. ما عجبني الكمبيوتر ال stain اللي والأكل حقها. مو مرة. ايش هو؟ الأصفر ال stain. والله انه يهبل اللون، بس مو مرة يجنن حلو. اللون، يهبل بالعكس. But it's like very والله العظيم انه روعة. It's not for the season. بالعكس الاصفر Ew, I didn't paint my خرافي. toes. شفتوا قاعدة على الكمبيوتر تذاكر وجايبة ادمامي وجايبة ايش هذا؟ بالعافية بالعافية بالعافية. I don't get بالعافية يا anything. I قمر don't يا get it. قمر. كويس، راحت النادي. شوفوا ايش طلبت لأطفالي، كتاكيت قلبي، واحد المعتز واحد الربا. طبعا ربا للآن موجودة. روبي. I don't know why I did that. It's so gross. واحد. ابغى. أنا أول. Okay. أحب يوم. خلاص افتحي. أحب يوم لا boxes تفتحي. يسوي زي كذا. شوفوا تدرون ان هذا انه ضد No, الكسر. just stop. You stop. Really annoying. ترى أنا جبت لك واحد بس، شوفوا هذا أول شيء. خلاص افتحيها. خليه يساعدك في الفتح. Mom, he's being. Okay، باخذ هذا. شوفوا الألعاب اللي جاية معه. Stop, I want. هذا وش هو؟ هذا الغلاف يمنع من الكسر. وهذا حق stand. وهذا stand، ايوه. شوف الألعاب اللي جاية معه. أول شيء شوف الألعاب قبل ما تشوفينه. شوفي، it has levels كذا كذا. ال sticker اللي على الشاشة. في على الشاشة sticker. شايفة كيف ما أجمله؟ شفتي كيف يجنن؟ ايوه. شوف من ورا يا معتز كيف. Elephant. معتز، ارمى هنا في الأرض، ارمى، ما عليك، لا ارمى، شيله وارمى على البلاط. Are you sure? اي والله، يلا يا معتز، افتحي انت وياه. انا ابغى صح هنا، صح؟ ايوه. Swipe up. Swipe up. Okay. ايوه، نفس ال iPad بالضبط نفسه. Okay، ما ابغى، I don't want him to snipe me. لا، هذه لا. حطيت الكاميرا. هات. الكاميرا. I don't know how to. السهم، السهم. اه، صح. ايوه، الحين اضغطي اللي في النص، ايوه. العاب. العاب ويوتيوب وكل البرامج. Zoo. ابغى. لا، حطي اليوتيوب اول شيء، خلونا نشوف وضوح الشاشه. طيب. روحي اجلسي هناك يا عمري، او هنا او هنا. شوف معتز، شوف. Oh, what the hell? Hold on, something. I logged into another game on accident. لها، ارمى البلاط، مو على الفرشه، على البلاط. هذا. على السيراميك، ايوه، يلا ارمى ثانية. هذا الأطفال، يعني الأطفال الصغار، ايوه. ما راح ينكسر، لا تحاولين. اي، شفتوا كيف؟ يلا الحين افتحوا، خلاص خلصنا، يلا. Stop. هذا عشان يسوي. He's abusing it. ايوه، شفتي؟ تضاربوا. Mama, ها. this is. Stop. Fidget toy. No. I want that fidget toy. شفتوا الالعاب؟ Oh my شو يجي مع God. هذه؟ لعبة للاطفال. No worry. No, stop. وهذه، ورونا اول شيء الاطفال شو، اقلام رصاص وبرايه ومساحه. ورنا معتز الالعاب اللي هنا. Okay. ورنا، شوف. يوتيوب، رحت يوتيوب. هذه لعبة إيه. استيكرات. انت لليوتيوب الحين. هذه. يلا، ايش تحطين؟ حطي اغنية. ايش تحطين اغنية؟ ما أعرف أي أغنية. كيفك، اللي تبغين، اغنية اطفال. عجبتك يا ابو الزوز؟ عجبتك؟ اشوف في عربي وانجليزي، اشوف، ايوه، شوف هذا عربي، اشوف، ايوه، في عربي وانجليزي، كويس. يلا اكتبي عربي، اكتبي عربي. إيه، كتبت عربي. يلا. بنات. حطي، اكتبي، وترى ال cover هذا اللي يمنع من الكسر. How much does an iPad cost? I don't know. هذا iPad بس Maybe مو iPad. Because it's a kid's iPad، 600. $600. 600. أنا 600، $600 يعني 2000 ريال. Oh. وهو 400، 400 دولار، يعني بالريال السعودي تقريبا 1500 أو 1600 ريال. تدرون كم سعره؟ $50. حتى من 50 كل دولار. شيء ولا بس ال iPad؟ $50، $50. أنا راح أشتريه. ايوه، شفت؟ We already يعني بالريال السعودي 219 ريال فقط. That's a steal. وايش السعر؟ شامل الضريبه وشامل التوصيل الباب البيت. يعني بس الواحد يدفع $50 ويوصلونه له للبيت، يعني بالدولار. مرة كويس. مرة صح، يجنن. تخيلوا، وعليه ضمان سنتين، warranty، إذا صار في شيء for 2 years يعطونهم واحد جديد بداله. اي والله. What the واحدة، شو كيف صفاء الشاشة ووضوحها واسمه الصوت. هذه دعايات. الله يجعلني فدوته، حبها. I miss حبها this جنة song. فيها. I miss this YouTube song. تذكرتيها هذه؟ إذا صار في شيء for 2 years يعطونهم واحد جديد بدل. اي والله. What the heck? صح. لأنه يعرفون انه ما راح يتكسر. ايوه، تخيلوا مدة سنتين اذا صار في ال iPad يغير، يحط لنا شيء الوانه حلوة. Oh, I miss it. بالله يا عمري، ما تدري، يمكن تصيرين انت وبنات ناسي صديقات، والله ما No, it's تدري. not that. It's 'cause like تذكرتي it's ايام nostalgia. الطفولة. أيوة, I remember it when I was young. It's so cute because I wanted to be them. يا عمري، وانت معتز، تذكرت الاغنية ولا ما تعرفها؟ Nancy Ajram, she's my favorite. تذكرتها؟ ايوه. اوه. خلاص. نانسي عجرم is your، اوه يا عمري. طبعا يا جماعة، شاشة ال iPad هذا 7 انش، دقتها زي ما انتم تشوفون عالية جدا جدا. خليه بالطول الجهة الثانية. وطبعا فيها تقنية InCell عشان تحمي عيون شوفوا الأطفال. elephants. ايوه والله. هذه تحمي عيون الأطفال، في InCell الشاشة تحمي عيون الأطفال من الإشعاعات و ما فيها اشعاعات. إيه، طبعا للترفيه، للدراسة، للعب. شوفوا، هربت من معتز ولحقها. اللي ما خلفش بنات. ينفع تقدمونه هدية، زي ما انتم شايفين يدعم اليوتيوب تبع الأطفال. في اثنين iPad. ايوه، في واحد ثاني اليوتيوب اللي فيه حق أطفال. أتذكر هذه البنت. خلاص عرفتوا. في كمان ألعاب، في كثير برامج. انت شايفة، لو ترجعين تلقون ألعاب خلاص محملة فيه. هذه البنت. ايه. ايش اسمها؟ هذه تراها أكبر من معاذ بسنة. من شي؟ أكبر من معاذ بسنة، أيوة. شكلها زي طبعا ال RAM فيه 8 جيجا، والذاكرة الداخلية فيه 256 جيجا، والبطارية اللي فيه كبيرة جدا، عشان كذا تقعد فترة طويلة. ترانا احنا فتحناه من الكرتون وما شحن. تذكرتوها هذه؟ شوف، الحين ابغى اسمع. ماما، الولدي. اعطيه، وشوفوا ينشال كذا من هنا، شفتوا؟ عطني هذا. معتز، قل لنا ايش رايك فيه امانه؟ والله يجنن، يعني سعره مرة كويس، 400 دولار. 400 دولار، يعني يا جماعه 1600 ريال تقريبا او 1500 ريال. انا والله طيب، أنا شوف الالعاب، اطلع، شوف الالعاب، اطلع من اليوتيوب. اضغط، اضغط، لا، اضغط، ايوه، اضغط اللي في النص الحين. شوف. في العاب. I know. في العاب. شفتها. اسمه صوت معتز تغير. في App Store، حتى ال App Store. شفت، في كل شيء يا Stop, you're جماعه. being mean. I told him that there's خلاص، app store، يعني you can download apps، وبعدين قال وقفي. ليش كنتي تبغين اقول لك؟ زعلتي يا عمري؟ Yes. يا عمري، طبعا. وش هذا؟ شوف، حتى هي معاها واحد. شفتوا ما أجمل يا جماعة؟ اوه، انت وردي، wow. معتز، اثري اللي عندك حقك، وهذه ربى وردي. شوفوا الكاميرا، طبعا في كاميرتين، في كاميرا من وراء وكاميرا من قدام. يلا افتحي ال sticker، افتحي، افتحي ال sticker. يجنن يا جماعة، اقسم بالله انه ياخذ ما العقل. أعرف افتح ال sticker. ايوه، من هنا من فوق. طب ربى، اذا فتحتي Oh my God. ال sticker اسفة. اذا فتحتيه طلع، ابغاك تطلعين ال iPad، طلعيه، فكيه من ال cover، خلينا نشوف لونه، حتى هو وردي ال iPad نفسه. اوه، لونه وردي، يجنن، لونه وردي. Oh my God. طلعيه من It's so ال cover. cute. It's so cute. اوه، شفتوا لونه وردي يهبل، نفس ال cover. It's so cute. وحق معتز كمان. يعني you can download apps، وبعدين قال وقفي. ليش كنتي تبغين اقول لك؟ زعلتي يا عمري؟ Yes. يا عمري، طبعا. وش هذا؟ هذا هذا حق ايش؟ لحظة، ما عرفتي وشو ذا؟ ايش ذا صدق؟ Seat belt؟ ايوه، ما اعرف والله ايش هذا. ايش فينا ما عرفنا ايش هذا. هذه لا، عشان تعلقين فيها شيء، تحطين فيها ميدالية، تعلقينها كذا ميدالية. هذا التابلت. للتابلت. يلا شوف. هنا، صح؟ اه، ممكن. بعدين كذا around them. اه والله يجنن يا عالم، التابلت هذا ياخذ العقل، مطابق للايباد. Bro, mom, he's being شفتوا mean. شفتوا الالعاب كيف جاهزة؟ الالعاب موجودة هنا عشان تحط شو الوضوح في الشاشة يا جماعة؟ شفتوا كيف الشاشة واضحة مرة؟ شوف. Gonna die. الصوت. What the heck? من هنا، من جنب. هنا. Mama, أيوة. this is like the هنا favorite thing ترفع ever. الصوت توطي. شفتوا؟ ما شاء الله، من كثر ما الصوت عالي ازعج معتز. Wow، شايفين يا جماعة؟ الازرق المعتز وال pink الربا. ايوه. ما شاء الله، ياخذ العقل. انا والله العظيم اني زيكم، اقسم بالله ماني مصدقة سعره. شفتوا كيف؟ شفتوا كيف على طول؟ Wow يا جماعة، لا تفوتونا يا جماعة، يا بلاش يا.